ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ناتو ئەنقەرەدە ئېچىلىۋاتقان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن كېيىن، پىرېزىدېنت دونالد ترامپ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. بۇ قېتىمقى ناتونىڭ سۆھبىتىدىن چىقارغان خۇلاسە ياكى يىغىندىن چىقارغان خۇلاسە، ناتو مىسلىسىز ئىتتىپاقلاشتى دەپ كۆرسەتتى. ھەم شۇنداقلا ھەر قايسى دۆلەت ئەللەر، دۆلەت باشلىقلىرىنىڭ بۇ ئىتتىپاقلىشىشىدىن مەن رازى بولدۇم، خوش بولدۇم دەپ پىكىر بايان قىلدى پىرېزىدېنت دونالد ترامپ. ئەمدى ۋەزىيىتىمىزنىڭ ئىككىنچىسى، بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپنى ۋە شۇنداقلا 32 دۆلەتنىڭ دۆلەت باشلىقلىرىنى تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان قىزغىن كۈتۈۋالدى. شۇنىڭ بىلەن تۈركىيەنىڭ بۇ قېتىمقى يىغىندا تۈركىيە بۇ دۆلەتنىڭ خەلقئارا ئورنى يەنە بىر قېتىم يۇقىرى كۆتۈرۈلدى، ۋەتەنداشلار. بۇنىڭدىن سىزمۇ خوش بولىسىز، بىزمۇ ھەم خوش بولىمىز. ئەڭ مۇھىم ۋەزىيەتنىڭ يەنە بىر قىسمى، ۋەتەندىشىم، بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ ئەنقەرەدە ناتونىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە سۈرىيەنىڭ پىرېزىدېنتى ئەخمەت سارانى چاقىرىپ كېلىپ، ئەخمەت سارا بىلەن كۆرۈشتى. نەق مەيداندا كۆرۈشتى، ۋەتەنداش. كۆرۈشۈپ ئېيتقان سۆزى شۇ بولدىكى، بىز ئەخمەت سارا ياخشى ئىشلىدى، رەھبەرلىكىدە سۈرىيە ھازىر تەرەققىيات ۋە گۈللىنىش دەۋرىگە كىردى. شۇ سەۋەبتىن بىز بۈگۈن تۈركىيەدىمۇ، كەچۈرۈڭلار، بۈگۈن بىز ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سۈرىيەنى تېررورىستلار قارا تىزىملىكىدىن چىقىرىپ ئېتىشنى قارار قىلدۇق. سۈرىيە بۇ قارا تىزىملىككە ئېلىنغان چاغ 1979-يىل ئىكەندە، ھازىرقى ھېسابلىغاندا 46، 47 يىل بولغان ئىش ئەمدى. 47 يىلدىن بېرى شۇنىڭدا تۇرغان ئىكەن. ئەنە ئەمدى پىرېزىدېنت دونالد ترامپ دۆلەت مەجلىسىگە مەمۇرىي بۇيرۇق شەكلىدە يوللاپ، دەرھال سۈرىيەنى تېررورىستلار تىزىملىكىدىن چىقىرىۋېتىڭلار، دېدى. بۇ كاتتا خەۋەر، ۋەتەنداش، كاتتا خەۋەر. كاتتا خەۋەر. بۈگۈن شۇنىڭغا ئالاقىدار لېكسىيەلەرنى سىلەرگە سۆزلەيمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئەنقەرەدە ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن كېيىن ناتو دۆلەت رەھبەرلىرىنى مەدھىيەلەپ مۇنداق كۆرسەتتى. ئۇلار كىشىنى خوش قىلىدىغان ھالدا ئىتتىپاقلاشقانلىقىنى نامايان قىلدى ھەمدە كوللېكتىپ مۇداپىئە جەھەتتە زور ئىلگىرىلەشكە ئېرىشتى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تۈركىيەدە ئۆتكۈزۈلگەن ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ئامېرىكا رەھبەرلىكىدىكى ناتو ھەربىي ئىشلار رەھبەرلىرى بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۇلارنى مەدھىيەلىدى. ئۇلار شۇنچە ئىشىنەرلىك دەرىجىدە ئىتتىپاقلاشقانلىقىنى نامايان قىلدى، دېدى ھەمدە مۇداپىئە خامچوتى جەھەتتە زور ئىلگىرىلەشكە ئېرىشتى، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ 7-ئاينىڭ 8-كۈنى تۈركىيە پايتەختى ئەنقەرەدە ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇخبىرلارغا نۇتۇق سۆزلىدى. بىر نەچچە سائەت بۇرۇن پىرېزىدېنت دونالد ترامپ 32 دۆلەتتىن تەشكىللەنگەن ناتو دۆلەت رەھبەرلىرى بىلەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبەت يىغىنى ئۆتكۈزدى. يىغىن مەيدانىنىڭ ئىتتىپاقلىقى كىشىنى ھەيران قالدۇردى. بۇ كەيپىيات ھەقىقەت بىر مۇھەببەتلىك كەيپىيات بولۇپ قالدى. مۇۋەپپەقىيەتلىك بىر يىغىن بولدى، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت دونالد ترامپ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن ناتو رەھبەرلىرى بىلەن بىرلىكتە ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ يىللىق دۆلەت مۇداپىئە خامچوتىنى مىللىي دارامەتنىڭ 2 پىرسەنتىدىن 5 پىرسەنتكە كۆتۈرۈشنى مۇھاكىمە قىلدۇق ۋە ناھايىتى زور غەلىبىگە ئېرىشتۇق. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن يىلى ناتونىڭ يىغىنىدا ئىتتىپاقداشلارنى قايىل قىلىپ، دۆلەت مۇداپىئە خامچوتىنى مىللىي دارامەتنىڭ 5 پىرسەنتىگە كۆتۈرۈشنى قولغا كەلتۈرگەن ئىدۇق. ناھايىتى ئاز ساندا بۇ نىشانغا يېتەلمىگەن دۆلەتلەر بۇ قېتىم ئەنقەرەدە يىغىندا ناھايىتى ئاكتىپ ئىپادە بىلدۈرۈشتى، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. يەنە بىر خەۋەر، ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي قوماندانلىق ئورگىنى ئامېرىكا ئارمىيەسى بىر مەيدان ئىرانغا قاراتقان زەربە بېرىش ھەرىكىتىنى تاماملىدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر، 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي قوماندانلىق ئورگىنى 7-ئاينىڭ 8-كۈنى كەچتە ئەكس سەھنىسىدە بايانات ۋە ۋىدېئو فىلىم ئېلان قىلىپ، ئامېرىكا ئارمىيەسى ئىرانغا قاراتقان بىر مەيدان زەربە بېرىشنى ئاخىرلاشتۇردى، دەپ جاكارلىدى. بۇ قوماندانلىق ئورگىنىنىڭ مەسئۇلىيەت دائىرىسى ئوتتۇرا شەرقنى ئۆز ئىچىگە ئالاتتى. ئەمدى ئىككىنچى ماۋزۇ، ۋەتەنداش. ئامېرىكا، ياپونىيە، كورېيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى قوراللىق ئۆزگەرتىشكە قارشى تۇرۇپ، تەيۋەن بوغۇزى مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشقا ئىلھاملاندۇردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا، ياپونىيە، كورېيە ئۈچ دۆلەت دىپلوماتلىرى 7-ئاينىڭ 7-كۈنى ئەنقەرەدە ناتونىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە ئۈچ تەرەپ سۆھبەتلەشكەندىن كېيىن، بىرلەشمە بايانات ئېلان قىلدى. يېقىندىن بېرى تەيۋەن ئەتراپىدا بولۇۋاتقان ئىشلارغا ۋە كۈنسايىن كۆپىيىۋاتقان مۇقىملىققا بۇزغۇنچىلىق قىلىدىغان ھەرىكەتلەرگە دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ھەمدە قوراللىق پوپوزا ئارقىلىق تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىگە بۇزغۇنچىلىق قىلىشلارغا قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. ئوخشاشلا يەنە ئامېرىكا تەيۋەن سىياسەت ئەربابلىرى تەيۋەندە بىر مۇنبەردە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو يەنىلا كۈلرەڭ بەلباغ ھەرىكىتى ئارقىلىق بۇ رايونغا دائىمىي كېلىپ كېتىشنى ئادەتكە ئايلاندۇرۇشقا ئۇرۇنماقتا. لېكىن بۇ شەكىللىك خەلقئارا تەرتىپكە ئەمەل قىلماسلىق ھەرىكەتلىرىگە يول قويۇلمايدۇ. ئۇنداق بولمايدىكەن، بۇ ھەرىكەتلەر پۈتۈن دۇنياغا تەسىر ئېلىپ كېلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ياپونىيە، كورېيە دىپلوماتلىرى بىلەن بىرلىكتە تەيۋەن بوغۇزى مۇقىملىقىنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ناتو ئەنقەرە يىغىنىدا بايانات ئېلان قىلدى. كوللېكتىپ مۇراجىئەتنى قايتا شەرھلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنقەرە، ناتو 7-ئاينىڭ 8-كۈنى ئەنقەرە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن كېيىن بايانات ئېلان قىلدى. ناتونىڭ كوللېكتىپ مۇداپىئەلىنىش پروگراممىسىنىڭ بەشىنچى ماددىسىنى قايتا شەرھلىدى. باياناتتا ناتونىڭ ئۆتكەن يىل گاگادا ئۆتكۈزۈلگەن يىغىندا بەرگەن ۋەدىلىرىنى ئەمەلىيلەشتۈرۈش تەكىتلەندى. گاگادا ئېلان قىلىنغان باياناتقا ئوخشاش بۇ يىلقى ئېلان قىلىنغان باياناتتا جۇڭگو تىلغا ئېلىنمىدى. ئەنقەرەدە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتناشقان ناتو رەھبەرلىرى ئالتە نۇقتىلىق بايانات ئېلان قىلدى. بۇنىڭ بىرىنچى ماددىسىدا ناتونىڭ كوللېكتىپ مۇداپىئەسى تەكىتلەندى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: بىز ناتوغا ئەزا دۆلەت باشلىقلىرى ئەنقەرەدە جەم بولۇپ، ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ 5-ماددىسىدا بەلگىلەنگەن كوللېكتىپ قوغدىنىش ۋە غەربىي تىنچ ئوكيان رىشتىسى بويىچە بەرگەن ۋەدىلەرنى قايتا شەرھلىدى. بۇ ماددا مۇنداق ئىدى: كىمدۇر بىرسى ئارىمىزدىكى بىر دۆلەتكە ھۇجۇم قىلىدىكەن، بۇ ئەمەلىيەتتە ھەممىمىزگە ھۇجۇم قىلىنغانلىقتۇر. بۇ قېتىم مۇھىم بىر نۇقتا، باياناتتا ناتونىڭ ئىتتىپاقلىقى تەكىتلەندى. ئەمدىلىكتە ۋەتەنداش، ئادىتىمىز بويىچە قىسقا خەۋەرلەر. ئېكراندا جۇڭگوغا قارشى قىلىدىغان ئەڭ ئاخىرقى كۈرەش باشلاندى. شى جىنپىڭ ئىشەنچ كىرىزىسى ئىچىدە قالغاندا، ئىتتىپاقلىق قانۇنىنى بازارغا سالدى. يۈەن گۇڭيى، خەلقئارا ئاخبارات تور بېتى، 7-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئېكراندا يەنە جۇڭگوغا قارشى قىلىدىغان ئەڭ ئاخىرقى كۈرەش باشلاندى. ما سۆز ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، خەلقئارالاشقان مەدەنىيەت ئىنقىلابى يېتىپ كەلدى. بۇ ھېلىقى تەيۋەندە شىبە مىڭفۇغا قول سالدى، ئۇرىمىز دېدى، ئۇردى ھېسابتا. شۇ ھۇجۇمدىن كېيىن چىققان ماۋزۇ بۇ ئەمدى. دەيدۇ شاۋلىن مالىيەسى، 8-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. قوزغىلاڭ، توپىلاڭ، گاز تالىشىپ مۇشتلىشىش. ۋلادىمىر پۇتىن بۇ ئىشنى تىنچىتالمىدى. ئۇكرائىنا رۇسىيەنىڭ نېفىت ئايرىش جان تومۇرىنى بىتچىت قىلدى. گاز كىرىزىسى رۇسىيەدە 83 رايون ۋە شەھەرگە تارقالدى. قاچىلاش پونكىتلىرىدا مۇشتلىشىش، توپىلاڭ يۈز بەردى. شۇ يۆتەل. رۇسىيەدە گاز قاچىلاش پونكىتلىرىدا مۇشتلىشىش، توپىلاڭ، نامايىش يۈز بەردى. قورال-ياراغ بۇرجىكى تور بېتى، 7-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۇنيا بانكىسى كونترول قىلىپ، جۇڭگوغا قەرز بەرمەيدىغان بولدى. چۇجى تىۋى، 7-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. تارىختا شۇنداق ئىشلار يۈز بەرگەن، ۋەتەنداشلار. بۇ دۇنيا بانكىسى جۇڭگوغا بەرگەن قەرز پۇلنىڭ ئىچىدە ئايرىم ھالدا بىڭتۈەنگىمۇ قەرز بەرگەن ئىدى. بىڭتۈەنگە بەرگەن قەرز پۇلنىڭ سانى قانچىلىك، ئۇنى بىلمەيمەن. بىراق شۇ ۋاقتىدا دۇنيا بانكىسىنىڭ پۇلىنى قايتۇرىدىغان، دېرىنى قايتۇرىدىغان پەيت كەلگەندە بىڭتۈەندىن، بىڭتۈەن بۇ پۇلنى ئۆزى قايتۇرماي، پۈتۈن ئۇيغۇرىستاندىكى ھەر ئادەم بېشىغا 5 يۈەندىن پۇل تۆلەشكە مەجبۇرلاپ، يەنە تېخى ئۇ گەپنى ئاغزىغا سېلىپ بېرىپ، دۇنيا بانكىسىنىڭ قەرزىنى قايتۇرۇش. پۇلنى، دوللارنى بىڭتۈەن ئالدى، بىڭتۈەن سۆزلىدى، بىڭتۈەن خەجلىدى. ئۇنى دۇنيا بانكىسىغا قەرز ھېسابىدا قايتۇرىدىغان چاغدا بۇ پۇلنى ئۇيغۇرلارغا قايتۇردى ۋەتەندە. زۇلۇم، زۇلمەت قانداق بولىدىكەن، ۋەتەنداش؟ مانا مۇشۇنداق بولدى. ئۇكرائىنا ئارمىيىسى قىرىمىيەدە 40 كۈنلۈك ھەربىي ئوپېراتسىيە باشلىدى. ھەر كۈنى بىر نەچچە يۈز ئادەمسىز ئايروپىلان قىرىمىيەنى بومباردىمان قىلىدۇ. كۆۋرۈكلەرنى، تەمىنلەش لىنىيەلىرىنى بومباردىمان قىلىدۇ. ھەربىي قوراللار بۇرجىكى، 7-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ تەگلىكنى ئاچتى. بىدەيخې يىغىنىدا يەر تەۋرىدى، تۈگەشتى. دۆلەت دەرۋازىسىنى تاقىدى. ھەربىي ئىدارە قىلىش باشلاندى جۇڭگودا. شاۋدان مالىيەسى، 9 مىنۇت ئىلگىرى، 7-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇپ. شاڭخەيدە ياشاشقا مۇمكىن بولمىدى. زور كۆلەمدە شاڭخەيلىك قېچىشقا باشلىدى. نەگە قاچىدۇ؟ زور كۆلەمدە شاڭخەيلىك قېچىشقا باشلىدى. رېنمىنباۋ تور بېتى، 7-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇپ. ۋەزىيەت، ئانالىز، لېكسىيە، ئەنە شۇلار ۋەتەندىشىم. ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمى بۇ شاڭخەي مەسىلىسى كۆپ تىلغا ئېلىنىۋاتىدۇ، قاچتى دەيدۇ، تەييارلىق قىلدى دەيدۇ. ئۇمۇ ئۆز يولىدا سىلەرگە ئېيتىپ بەردۇق، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۆزىڭىز تەھلىل قىلىسىز ئەمدى. بۇنىڭ ئىچىدە ئەڭ ھالقىلىق مەسىلىلەرنىڭ بىرى ئىراننى قايتا بومباردىمان قىلىش.